Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Oke teman-teman, kembali lagi di channel yang di 92 official ya. Oke teman-teman, video kali ini saya akan bereksperimen kembali ya. Tentunya ini saya pengen belajar membaca Al-Quran ya. Di video kali ini saya tidak bermaksud untuk ria atau dan lain-lain ya. Cuman ingin belajar membaca Al-Quran. Oke teman-teman, simak videonya sampai dengan selesai ya. Kalau misalkan ada yang salah, teman-teman harap dimaklum dan membenarkannya atau di komen ya di bawah komentarnya ya. Oke. Oke teman-teman, langsung aja gaskeun kita buka Al-Qur'annya ya. Taqabbalallahu minna wa minkum taqabbal ya karim. Nah, ini dia bacanya ya, teman-teman. Kita sebelum membaca Al-Qur'an terlebih dahulu kita harus ta'awudz dulu ya, teman-teman. Biar khusyuk. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Wa yastamtunaka fin nisa qulillahu yutikum fihin وما يتلى عليكم في الكتاب في يتامى النساء اللاتي لا تؤتونهن ما كتب لهن وترغبون أن تنكحوهن والمستضعفين من الولدان وأن تقوموا لليتامى بالقسط وما تفعلوا من خير فإن الله كان به عليما وإن امرأة خافت من بعلها نشوزا أو إعراضا فلا جناح عليهما أن يصلحا بينهما صلحا والصلح خير وأحضرت الأنفس الشح وإن تحسنوا وتتقوا فإن الله كان بما تعملون خبيرا ولن تستطيعون أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا. Oke teman-teman, dikarenakan barusan ada anak saya ya, kebetulan bangun jadi ya terjeda ya. Oke lanjut teman-teman, kita belajar lagi membaca Al-Qur'annya ya. Bismillahirrahmanirrahim. Itu mana dia? Oh iya. Wa in tuhsinu wattaqu fa innallaha kana bima ta'maluna khabira ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا كل الميل فتذروها كالمعلقة وإن تصلحوا واتقوا فإن الله كان غفورا رحيما وإن يتفرقا يغن الله كلا من سعته وكان الله واسعا حكيما
ولله ما في السماوات وما في الأرض ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله وإن تكفروا فإن لله ما في السماوات وما في الأرض وكان الله غنيا حميدا ولله ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا إن يسع يذهبكم أيها الناس ويأت بآخرين وكان الله على ذلك قديرا من كان يريد ثواب الدنيا فعند الله ثواب الدنيا والآخرة وكان الله سميعا بصيرا يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا يا أيها الذين آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من قبل ومن ينفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا إن الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا ثم ازدادوا كفرا لم يكن الله ليغفر لهم ولا يهديهم سبيلا بشر المنافقين بأن لهم عذابا عليما الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره إنكم إذا مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم تكن معكم
وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم قالوا ألم نستحوذ عليكم ونمتعكم من المؤمنين فالله يحكم بينكم يوم القيامة ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا مذبذبين بين ذلك لا إله هؤلاء ولا إله هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا إلا الذين تابوا وأسلموا واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما إن تبدوا خيرا أو تخفوه أو تعفوا عن سوء فإن الله كان غفوا قدير إن الذين ينفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا أولئك هم الكافرون حقا وأعتدنا للكافرين عذابا مهينا والذين آمنوا بالله ورسوله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما Alhamdulillahirrabbilalamin. Sadaqallahul azim wa sadaqallahul Qur'anul karim. Alhamdulillahirrabbilalamin. Teman-teman, membaca Al-Qur'annya alhamdulillah beres. Jadi alhamdulillah gitu yang kerasain oleh diri saya sendiri pribadi. Kalau membaca Al-Quran itu dengan penuh penghayatan, dengan penuh
makharijul hurufnya dengan benar, itu enak banget teman-teman ya, terasa dengan penuh penjiwaan ya, jadi dapat gitu, jadi tenang kepada diri kita sendiri ya. Alhamdulillah teman-teman, belajaran membaca Al-Qur'annya udah beres ya. Mungkin ini sekedar apa namanya, bukan untuk bermaksud ria atau dan lain-lain ya, saya cuman pengen belajar membaca Al-Quran ya teman-teman. Mungkin saya akhiri video kali ini, cukup sekian dulu. Terima kasih sudah menonton atau menyaksikan videonya sampai selesai. Terima kasih teman-teman, semoga bermanfaat buat kalian, utamanya buat diri saya sendiri ya. Mudah-mudahan bisa membawa keberkahan ya di bulan suci Ramadan ini ya. Oke teman-teman, saya akhiri video kali ini ya. Jangan lupa di like, comment, share, and subscribe, oke? Yang di 92 official, oke. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.